حضرت عبداللہ ابن شداد فرمیندن، میں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پچھوں فجر دی نماز پڑھدا کھڑا، صبح دی نماز دا ویلے تے میں آخری صفاں چ آݨ ملا، انا فی آخر الصفوف۔ حضرت عمر سورہ یوسف شروع فرمائی۔ اللہ اکبر۔ سورہ یوسف پڑھدے رہے۔ حضرت یعقوب علیہ السلام دے ݙو ݙکھ ہن جیڑھے سورۃ یوسف نے بیان فرمائے۔ ہک ݙکھ ہے پہلے بیٹے دا وچھڑنا، ٻیا ݙکھ ہے ݙوجھے بیٹے دا وچھڑنا۔ ݙو بیٹے جیڑھے آپ دی چھوٹی گھر والی کول ہن، ݙوجھی گھر والی کول ہن، حضرت یوسف اور حضرت بنیامین علیہم السلام۔ وݙے بھراواں نے سازش کیتی، حضرت یوسف علیہ السلام کوں کھوہ چ سٹ چھوڑا، اور چھوٹا حضرت یوسف علیہ السلام نے رکھ چھوڑا۔ بابے کوں نہیں پتا جو او کتھاں ڳئے، لہذا بابے کول تاں ݙوہیں لڳے ڳئے۔ لیکن پہلے بیٹے دے وچھوڑے تے ہی بابا آہدا ہے، فصبر جمیل۔ اللہ، اساں ݙنڈ نہیں گھارݨی، ݙکھ تاں آ ڳئے، لیکن اساں وی ہݨ پہاڑ بݨ کے صبر دا گزار۔ ݙوجھا ݙکھ، 40 سال روندے ہوون، وابیضت عیناہ من الحزن فہو کظیم، قرآن دے رو رو کے اکھیں سفید ہو ڳئی۔ فہو کظیم، ݙکھ دا بھریج ونڄݨا، او ݙکھ کہ جیندی کوئی سرحد نہ ہووے، بے حد و حساب ݙکھ۔ ݙوجھا بیٹا ہی لڳا ویندے، وت فرمیندے نے، فصبر جمیل۔ اور جیڑھے اے کیفیت ہے نا آپ دی کہ اکھیں سفید ہو ڳئین، ݙوہیں بیٹے ٹر ڳئین تے کہیں پاسوں ظاہراً اسباب دے باب وچ کوئی امید کونی، لیکن نبی وت وی حضرت یعقوب علیہ السلام مایوس نہیں ہوندے۔ پہلے تاں فرمیندے نے اپݨے ٻالاں کوں، انہاں پتراں کوں، جیں پتر پھٹائن، یا بنی اذھبوا فتحسسوا من یوسف واخیہ، کہ پترو ونڄو، ہک واری وت سونگھو آ زمین کوں۔ میں وتحسسوا دا ترجمہ پیا کرینداں۔ زمین تے محسوس کرو آ، سونگھو آ، متاں کیوں خوشبو آوے یوسف دی، تے اوندے بھرا دیاں خوشبوآں آون کتھوں۔ اللہ اکبر۔ لا تیأسوا من روح اللہ۔ پتراں کوں آہدے پئے، 40 سال وچھوڑے چ ہو ڳئے، اندھاراں چ ہو ڳئے، لیکن مایوسی کونی، اللہ دی رحمت کولوں امیداں لئی ٻیٹھے۔ انہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون۔ اللہ دے فضل کول، اوندی رحمت کول صرف کافر مایوس ہو سڳدا ہے، مومن مایوس نہیں ہو سڳدا۔ لا تقنطوا من رحمۃ اللہ۔ اللہ دی رحمت توں مایوس نہیں ہووݨا۔ پتراں کوں آہدے پئے، انہاں کوں ڳولو، خوشبوآں سونگھو انہاں دی، اور وت خوشبوآں آ ہی ویندیاں نا، آ ہی ویندی۔ جے تعارف تھیندے حضرت یوسف دا اپݨے بھائیاں دے نال، ہک بھائی انہاں دے کول ہئی پہلے ہی، تعارف تھیندے تے تعارف دے بعد معافی وی عطا فرمیندن تے فرمیندن، اذھبوا بقمیصی ھذا فالقوہ علی وجہ ابی یأت بصیرا، میری قمیض گھدی ونڄو، بابے دیاں اکھیں ول آسن۔ اللہ، قمیض گھدی ونڄو، بابے دیاں اکھیں ول آسن۔ 8 ݙینہاں دا فاصلہ ہے مصر اور وجاء بکم من البدو، او بدو، او دیہاتی علاقہ، او صحرائی علاقہ، جتھاں حضرت یعقوب تشریف فرما ہے۔ وچالے چ پینڈا ہے، 8 ݙینہاں دا فاصلہ، اے جیڑھا قافلہ ہے، 8 ݙینہہ لیسی تے وت ونڄ پہنچسی۔ لیکن ولما فصلت العیر، قرآن کریم فرمیندے، جیویں قافلہ اتھوں ٹرے، جیڑھے قافلے دے ہتھیں قمیض ہے حضرت یوسف، جیویں اتھوں ٹردے، ولما فصلت العیر قال ابوہم انی لأجد ریح یوسف۔ بابا آہدا ٻیٹھے، اڄ تاں یوسف دیاں خوشبوآں پئیاں آندیاں۔ اڄ تاں یوسف دیاں خوشبوآں پئیاں آندیاں۔ ماحول معطر ہو ڳیا۔ یا رسول اللہ۔ اللہ اکبر کبیرا، اے اوندے راز ہن۔ پہلے بیٹا ہک 1.5 کلومیٹر تے کھوہ چ موجود ہے تاں خوشبوآں نہیں آندیاں، اڄ 8 ݙینہاں دے فاصلے تے تاں خوشبوآں پئیاں آندیاں۔ ایہا ڳالھ تاں سمجھیندے قرآن، اونویں جیوݨے قرآن نے زندگی دے ہر ہر راز کوں سمجھا ݙتے تے بیان کر چھوڑے۔ یاد رکھے، بادشاہواں دے تخت ہی ضرور ملسن، لیکن راہ دے اتے کجھ کھوہ وی آسن تے کجھ قیداں وی آسن، جیل وی آسن۔ حضرت یوسف علیہ السلام ملک تاں بݨدے پئن، بادشاہ تاں بݨدے پئن، لیکن پہلے کھوہ وی ہے بادشاہی کول پہلے، تے پہلے جیل وی ہے۔ جے آپ فرمیندن، رب السجن احب الی مما یدعوننی الیہ، اے اللہ، جیڑھے کم دو اے میکوں ذالیں سݙیندیاں، اس کول میرے واسطے جیل خانہ ٹھیک ہے۔ رب کائنات نے جیل عطا کر چھوڑی۔ تاں حضرت عمر سورۃ یوسف پڑھدے کھڑن، حضرت عبداللہ ابن شداد فرمیندن، جیڑھلے حضرت یعقوب علیہ السلام دا ظاہری اسباب دے باب وچ کوئی امید نہیں رہی، لیکن نبی ہن، مایوس نہیں، صبر دے پہاڑ ہن۔ ہک جملہ آپ نے ٻولے، جیڑھا قیامت تک دے ہر ݙکھے واسطے ہک کمال جملہ ہے۔ علماء فرمیندے نے، اے ݙکھاں دا اسم اعظم ہے۔ جیویں انا للہ و انا الیہ راجعون صبر دا اسم اعظم ہے، اونویں ݙکھ دا اسم اعظم اے جملہ ہے۔ فرمایا، حضرت عمر نے جی آیت پڑھی، قال انما اشکو بثی و حزنی الی اللہ۔ اللہ اکبر۔ اے آیت پڑھی نا، سمعت نشیج عمر وانا فی آخر الصفوف، میں آخری صفاں وچ کھڑا ہاں، میں حضرت عمر دی چیخ سݨی، انہاں دی بھاک سݨی میں۔ حضرت عمر دی چیخ بلند ہوئی اور رک ڳئے، کچھ دیر کھڑے رہے، اڳوں قرآن نہ پڑھ سڳے۔ آپ دے ݙکھ اتنا، یغلبہ البکاء، نندر آپ دے اتے اس دا رووݨ دا اتنا غلبہ ہو ڳیا کہ فرمایا اڳوں مزید جملے قرآن دے نہیں پڑھ سڳے، اتھے ہی آپ نے رکوع کر چھوڑا۔ جملہ کیا ہے؟ انما اشکو بثی وحزنی الی اللہ، میں اپݨے ݙکھ تے میں اپݨیاں مونجھاں اوکوں ݙے چھوڑیاں۔ اللہ اکبر۔ اوندی بارگاہ چ پیش کیتیاں۔ اساں لوگاں کوں ݙکھ سݨا کے اپݨے آپ کوں تماشا نہیں بݨاوݨا۔ اساں اپݨا تماشا سر راہ نہیں بݨاوݨا چاہندے۔ اساں اوکوں ݙکھ سݨیندے ہیں، کن لا کے سݨیاں سڄݨاں نے عرضاں۔ جیڑھا کن لا کے عرضاں سݨدے، اساݙے واسطے کن لا کے۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمیندن، اللہ سوہݨا فرمیندے، اگر ساری انسانیت جیڑھے ٹر ڳئن، جیڑھے وت آسن، 8 ارب تاں ساہواں گھندے ودن اڄ، کتنے ارباں گزر ڳئے ہوسن، کتنے وت آسن، اوندے سݨݨ دی یعنی کمال، اوندی سماعت دا کمال اندازہ کرو، انہ ھو السمیع البصیر۔ اللہ فرمیندے، اگر اے سارے ارباں کھربیں اکٹھے منگن میݙے کول، ہکے جا تے کھڑ کے منگن، تے ٻئی ٻئی شے منگن سارے، فرمایا میں اکٹھیاں ساراں دیاں سݨساں وی سہی تے ساراں دیاں قبول ہی فرمیساں۔ ما خلقکم ولا بعثکم الا کنفس واحدہ۔ تہاݙے خیال وچ تساں ٻہوں اوکھے بݨے ہوسو، سارے انساناں کوں بݨاوݨا، وت مٹیاں چوں اٹھا کے دوبارہ اللہ دی بارگاہ وچ کھڑا کرݨا ایویں ہے جیویں ہکو بندہ بݨاوݨا۔ الا کنفس واحدہ، کوئی اوکھا کوئی نہیں۔ اللہ سوہݨے تے کوئی تھکاوٹ نہیں ہوئی بݨا کے۔ افعینا بالخلق الاول، تہاݙا خیال ہے اساں تھک ڳئے ہوسوں اس دنیا کوں بݨا کے؟ اولم یروا ان اللہ الذی خلق السماوات والارض ولم یعی بخلقہن بقادر علی ان یحیی الموتی۔ تہاݙا خیال ہے اساں جو ہر شے بݨائیے تے تھکے ہوسوں؟ نہیں، لم یعی بخلقہن، آسمان اور زمین، تمام سماوی طبقات بݨا کے وی سوہݨا رب تھکا نہیں۔ کیا او قادر نہیں ان یحیی الموتی، کہ ہک واری وت مٹیاں اچ پئے ہویاں کوں نویں زندگی ݙیوے تے اپݨی بارگاہ اچ کھڑا کرے؟ اس واسطے اللہ دی بارگاہ، اللہ سوہݨا اپݨی شاناں صفتاں بیان پیا فرمیندے۔ تے حضرت عبداللہ ابن شداد، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی کیفیت جیڑھی بیان پئے فرمیندن کہ نماز ہی جیڑھیاں چیکاں نکل ڳئیاں تاں کسے سمجھنے تے نکلیاں نا۔ تو قرآن ہی اس واسطے نماز ہی جے قرآن کوں پڑھݨا ہے، اس کوں سمجھݨا ہے جو سوہݨا رب کے پیا فرمیندے۔ لہذا جیڑھلے سمجھیندے پئے ہوسوں تاں قرآن ساکوں تاں فقیراں دیاں ڳالھیں سݨیندا پیا نا۔ اس دا مطلب ہے فقیراں دے خیال نال نماز مکمل ہوندی ہے، نماز ناقص نہیں ہوندی۔ فقیراں دے خیال نال مکمل ہوندی ہے۔ اللہ آہدے، واتخذوا من مقام ابراہیم مصلی۔ بھئی ابراہیم دے جتھاں قدم لڳے پئے نا، جیڑھا پتھر اپݨے سینے تے، ابراہیم دے قدم سانبھی پیا۔ اللہ اکبر، اس پتھر دا کمال ہی ݙیکھو، اوندی شان ہی ݙیکھو، قیامت تک واسطے حضرت ابراہیم علیہ السلام دے قدم ثابت۔ و ابراہیم الذی وفی، اللہ فرماندا ابراہیم او ہے جیں وفاواں کیتیاں رب دے نال، جیں وفاواں کیتیاں۔ و اذ ابتلی ابراہیم ربہ بکلمات فاتمہن، جیڑھی ترکڑی تے تولا سے حضرت ابراہیم کوں فرمایا ہر ترازو تے تل ڳیا، ہر ترکڑی تے تلے، کمال تلے حضرت ابراہیم۔ جد الانبیاء، 1,24,000 نبیاں دے وچوں 4000 دے قریب جیڑھے نبی ہن، حضرت ابراہیم دے اولاد وچوں۔ او حضرت ابراہیم علیہ السلام، آقا کریم علیہ الصلوۃ والسلام دے وی دادا ہن، اور کئی انبیاء دے دادا، بلکہ چار کتاباں جیڑھیاں معروف ہن، جیکوں قرآن نے ذکر فرمائے، تورات، زبور، انجیل اور قرآن کریم، جیڑھی قیامت تک واسطے محفوظ ہے۔ انہاں چار کتاباں کوں، وجعلنا فی ذریتہ النبوۃ والکتاب، اللہ فرماندے، اساں حضرت ابراہیم دی اولاد وچ کتاب ہی رکھ چھوڑی ہے تے نبوت ہی رکھ چھوڑی۔ انہاں دی اولاد وچ رب نے نبوت رکھ چھوڑی ہے، ذریت وچ، اور کتاب ہی۔ اے چارے کتاباں حضرت ابراہیم دے ٻالاں تے نازل تھئین۔ حضرت موسیٰ وی انہاں دی اولاد وچ ہوئے، حضرت عیسیٰ وی انہاں دی اولاد وچ ہوئے، حضرت داؤد وی انہاں دی اولاد وچ ہوئے، اور سوہݨے محمد عربی صلی اللہ علیہ وسلم وی انہاں دی اولاد۔ حضرت ابراہیم علیہ السلام دے قدم سانبھی پئے ہک پتھر، اللہ فرماندا ہے، ایندے کول کھڑ کے نماز پڑھو، اسے کوں مصلیٰ بݨاؤ، جائے نماز بݨاؤ۔ کیوں مولا، اساں تاں تیکوں ملݨ آیا سے، تیں ساکوں فقیراں دے پیراں نال کیوں ڳنڈھ چھوڑے؟ اللہ اکبر۔ او آہدے، میکوں پتہ ہے جو میں تک کیویں آ سڳدے وے یا تساں ٻہوں سیاݨے تھی ڳئے وے۔ ظاہر ہے، میں تک اونویں آسو جیویں میں آوݨا پسند پیا کرینداں۔ وراکے کونی، کوئی ٻئیاں راہواں کونی، فرمایا شارٹ کٹاں کونی، جیڑھیاں لانگ روٹس میں ݙسن نا، ایہے میں تک آندن۔ تہاݙے کاغذاں چ لانگ روٹ ہوسن، لیکن راہ ایہے ہے۔ میں چاہواں تاں آپیں براہ راست مل سڳدا ہم، اپݨی وحی ہر بندے دے دل تے خود ہی اتار سڳدا ہم۔ لیکن فرمایا، میݙا طریقہ ایہو ہے جو میں کجھ ڄݨاں نال تہاݙے ڳانڈھے قائم کرینداں۔ کجھ ڄݨاں نال، چونکہ بندہ بندے نال ٻہہ کے ہی ٹھیک تھی سڳدا ہے۔ اے اصول ہے تے ضابطہ ہے، بندہ بندے کول ٻہہ کے وڳڑسی تاں اتھائیں ٻہہ کے، جو سدھرسی تاں اتھائیں ٻہہ۔ اے اصول تے ضابطہ ہے۔ اسے رنگ نال رب کائنات نے اپݨی سنت جاری فرمائی، لن تجد لسنت اللہ تبدیلا۔ اللہ فرمیندے، میرے رولز، میرے اصول، میرے ضابطے، ریگولیشنز اور میریاں سنتاں بدلدیاں نہیں۔ جو قانون کل ہئی قیامت تک او قانون نافذ رہسی۔ کائنات واسطے وی قانون ہے، کل فی فلک یسبحون، انسانیت واسطے وی قوانین۔ اس واسطے ݙسیا قرآن کریم نے ہک ہک شے کوں۔ تاں حاضرین محترم، اے قرآن کریم جیڑھا حضرت انسان کوں قیامت تک واسطے او راہ ݙکھیندے جیڑھی الاقوم ہے، ان ھذا القرآن یہدی للتی ھی اقوم۔ اڳلا مہینہ قرآن دا مہینہ ہے۔ حاضرین محترم، اے قرآن دیاں سنگتاں تے محبتاں دا مہینہ ہے۔ ویسے تاں مومن دا ہر پل قرآن کول عبارت ہووݨا چاہیدے تے قرآن دے نور کول منور تے مزین ہووݨا چاہیدے۔ کیونکہ قرآن آیا ساݙے واسطے، گر تو می‌خواہی مسلماں زیستن، نیست ممکن جز بہ قرآں زیستن۔ اس واسطے میں ݙو جھئیں توں قرآن کریم دی کجھ آیتاں پڑھیاں اور ٻئیاں وی ڄاݨ کے زیادیاں پڑھیاں، چونکہ قرآن نال محبت تے عشق ہی مومن دی معراج ہے۔ ایہا کتاب ہے جیڑھی عزتاں عطا فرمیندی ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے، ایہا کتاب پڑھ کے دنیا کوں عزتاں ملیاں تے اسے کوں چھوڑ کے فرمایا ݙوجھا پاسا وی ہو سڳدا ہے۔ لہذا عزتاں اور مومن واسطے ساری عزت دا مالک تے سوہݨا رب ہے۔ من کان یرید العزۃ فللہ العزۃ جمیعا، سب عزت دا مالک رب ہے۔ اس قرآن کریم نے جیڑھے حضرت انسان کوں جیوݨ سکھائے نا، اس جیوݨ دے ضابطاں دے وچوں ہک اہم قرآن کریم the message ہے موت دا۔ موت یاد ݙیویندے قرآن کریم ول ول۔